سلام كبرات أحوات أمول علم زلهم كم تلموت حوكم أبراهام كسة محاري كاب جيرمن تمالي مشيت أب جيرمن كبيت بتعمل حزنا كزينا أتينا باولوس داويد جيرسجير ودنا نوح جزي زدلز نبره كاب علت إسران حمشتن ورحسلست استفاء يشتغل عب جيرمن ناتو ريزا أبتي استفاء الله كتما فايلبورغ تراهيبو ساعات شدشت نيمشت سيفيل سبات أبتكاب زنوبورو نتي ريزا ناي حد نيشتو قلعة مسروخبوه نا بوليس طويلهم شعو تبوتا عبي نيرو تيلنا حانت بنتو يا نيرا بتحت بنتو أبي ترحيبو تنفسي ناي باولوس مالت هجي أوبا لان بات بالهمان محنبسيت بوتا أبولا فلتي هجي دوم بوليس متيوم دوم دكتورات متيوم نتريزا ناي باولوس أبزوان مالت شعبت ليت حيزمو كيدوم علو يمرمري هجي انتاي تكونتات نيرو كمي جيري مويتو انت عينت مهنيات علو تموت ويتاي تتأنك ناي تموت كفلت من انتي يحكم علو تنبسي أبزوان نتيوم سدرا نتيوم بتسب أبك أرابان باولوس فولت وسبات صوي عميم نعي همان شعو أبتيجي زي مال التليفون دويلو حارسب كابتو بوتا خويني حبيروني جن تصنحيلهم دحري كلت ثلاث ساعات يوم نبقى زيت أوت يومه شعو أنا همان حنت مدب زرقي حنيرة أبز سمعوا لو ما أنتي زحزن زينا حيزة متيه جي لو ما أنت سنبت مشيت باولوس داويد جرسجير ودنا ناتو ريزا أبتيا كتما استفا الله فايلبورغ تراهيبو أبز تريوم اللهم سبات بزحات أكيبهم أبتي تعب بحري زولو بنتو بتحتيئيو صنحيوم جي دكتورات سبيشاليست حيزمو نتريزا كيدوم اللو بأوفيشال أبزينا أمچمولو باولوس كم زخونه جن تيمور مرمرا مستقبره تيمور مصنعات مستقبره كنغريو انتاي تتأنقي نيتي موت مالت جاب تكباب ماي ابت بحري ابتلان يتراهيبو جسو ديو نيرو تتأنقي أماي تقليو دي نيرو موت كمي تقاتيمو أي صحفون اللو هيجي تمرمرا مسحالفي يكفلت رزي نتيوم سدراني باولوس نعاتي هابكم باولوس ودناها من السماء وارسو يا انتاي بحال ندوم سدرا مليشنا صنعاتي هابكم نبل نباولوس ودناها من السماء وارسو بتعم زحزن حدا بجرمن بتمرتني جرمن كيد نبر اوتيستيك قلعه كمزيلو كتف يغرمكايو أنا بوجني كم جمرتا ناظري إتو يهب نيره زينا نامصاهو جيتهم بتمرتي كندي مبغسي نيزي شجر كم موهانم ويكمرمر كم زلوهم بسفح يقلص نيره اي هوب اتهم سدرا ابز كبيت غيزي ني حازم غيزي نتلقع سقومتي كغبرو بقصالنت اتي برجر مايستر اتحلاف نيتي كتما نبعالو او نيرو كوم دما تمع بيت حلفت ني بوليس استفالالي مرمرتي بزح سبي تاكيبو مالت مال مشيت ابتي بوتا باولوس مسترخبه هجيتي برجر مايستر نتي مدلاو دو كم زولو مغلص هيبو كوم دما باولوس كم زخونه تقولع تراهيبو زلو نتم سدرا نسون صنعتي هابكم حيلي هابكم يدو مغلص اوصيو ابزني اشتلك ابتناتو زاربا نيتي حلاف نيتي كتما مالت بمحضرا نيتي كتما نهلتكم. Heute ist somit ein Tag der Trauer, aber auch des Abschiedes von Paulus. Wir haben Gewissheit. Wir haben Gewissheit, dass wir Paulus gefunden haben. Und die Suche nach Paulus, sie kann heute für beendet erklärt werden. In diesen schweren Stunden, heute am Abend, aber auch in den nächsten vor uns liegenden Tagen, sind unsere Gedanken, unser Mitgefühl und alle Kraft, die wir entsenden können, bei seiner Familie, bei seinen Angehörigen und bei seinen Freunden. يا كبرات أحوات أمول عالم زلهم بتعمي زغرمك أب جيرمن حد قلعة كاب بتمرتي أب ساعات فادوسون سلاسان كتأف كومدما سبيشال بتمرتيني أوتيستيك قلعود كمي يزي قداي كمي جيري باولوس كابت بتمرتي تأفيو نعي كومدما نبزحات سبات أبز عالم عبي حتويو يجابو انتاي كجبريو كمي يزي نجر زقتصل توم سدرام جمرتا أنا عم وش رخبهم نيره
ንሕና እቲ ምድላው ናይ ፖሊስ ስካብ ደው ይብል ስካብ ንጹር ኢንፎርሜሽን ኣትወና ብዛዕባ ጉዳይ ወድና ምስትኦም መንግስቲ ወይ ምስቲ ቤት ትምህርቲ ወይ ምስ ዝኾነ ሰብ ክንሓላለኸ ይንደልን ኢና ናብ ክሳስን ገሌን ክጎየ ይንደልን ኢና ኢሎም እዮም ዝዛረቡ ነይሮም ይርዳእኒ እዩ ኣነ ሃማን ውልሓንቲ ሽዑ እቲ ናቶም ሓሳብ ደጊፈ እቲ ንሕና ንገብሮ ዝነበርና ሕቶ ምሕታት ወይ ክሪቲካል ብዛዕባ እዚ ጉዳይ ምዝራብ ኣቋሪፅና ነርና ብወገነይ ኣነ ማለት ገዲፌ ሕጂ ግን ፈሊጥና ኣለና ከምቲ ብገማይስታ ሃማን ዝበሎ ጊቪስ ሃይት ሕጂ ጊቪስ ሃይት ማለት ፈሊጥካ ኣለካ ብዛዕባ ሓደ ነገር ተረዲኡካ ኣሎ ሓደ ነገር መጀመርታ ከምዚ ዝተፈላለየ ሓሳባት ዝነበረካ ኣብ ሓደ ጉዳይ ንጹር ተኾይኑ እቲ ነገር ማለት ተረዲኡካ ሕጂ ጊቪስ ሃይት ርሂብና ጳውሎስ ካብዚ ዓለም ከም ዝተፈለየ ከም ዝዕረፈ ፈሊጥና ኣለና ሕጂ ጊቪስ ሃይት ምስ ሓስካ ስትራቴጂ ዘድልየካ ንሕና ኤርትራውያን ኣብ ሙሉእ ዓለም ዘለና በታ ዓቕምና ነዞም ገዛ ክንሕግዞም ኢላቦ ሶም ዝበልዎ ሰሚዕና ምስኦም ተሓባቢርና ነቲ ዝሓሸ መገዲ ክንመርፅ ኣብዚ ጉዳይ ስለምንታይ ሎማዓንቲ ጳውሎስ ንእሽቶ ቆልዓ ኤርትራዊ ካብቲ ቤት ትምህርቲ ናይ ጀርመን ጠፊኡ ኣብ መጨረሽታ ናቱ ሬዛ ኣብ ባሕሪ ተራኺቡ ጽባሕ ንጎ ከዓ ናትና ደቅና ኣብቲ ቤት ትምህርትታት ከምዚ ዓይነት ሽግር ተተጓኒፍዎም እንታይ ክንብል ንሕና ከዓ ክንመሃር ኣለና ኣብዚ ጉዳይ ቤት ትምህርቲ ሃማን ክሕተት ክእል ኣለዎ ተሓታትነት ኣለዎ ሓደ ቤት ትምህርቲ እስካብ ሎማዓንቲ እቲ ቤት ትምህርቲ ኣብቲ ጋዜጣ ተኾይኑ ወይ ኣብ ዝተፈላለየ መግለጽታት ዝወፅእ ብዛዕባ እዚ ጉዳይ ከም ሓደ ገበነኛ ወይ ከም ሓደ ጌጋ ዝገበረ ኣካል ኣብዚ ኮንስትራክሽን ኣይተገለፅን ንዓይ ብጣዕሚ ዝገረመኒ ማለት ሕጂ ብዙሕ ሰብ ኣብቲ ቪድዮታት ንገብሮ ዝነበርና እቲ ብዙሕ ኣብቲ ኮመንት ፅሕፍ ዝነበረ ህዝቢ ነታ ትምህርቲ ጥምታ ነይሩ ኣነ ሃማን ኣብ ሰዓቱ ብዛዕባኡ መግለፂ ሂበ ስቲል ኣነ እስካብ ሎማዓንቲ እታ ብትምህርቲ ቀንዲ ክትምርመር ከም ዘለዋ እየ ዝሓስብ ከምኡ ድማ ከዓ እቲ ሰብኣይ ኣብ ፅርግያ ንዑ ዝረኸቦ ንሱ ሃማን ዓብዪ ዕድል ነይሩ ኣብኡ ነቲ ቆልዓ ብሂወቱ ከተድሕኖ ከመይ ገይሩ ጳውሎስ ካብ ኢዱ ሃዲሙ ከመይ ገይሩ ጳውሎስ ወድና መንግስቲ ሰማይ ኣዋርሶ ካብ ኢዱ ክርሕቅ ክእል ነይሩ ብቅድሚ ፖሊስ ናብኡ ምእታዎም ዓብዪ ኮስቸን እዚ ሰብኣይ ሃማን መሊሽካ ክሕተት ኣለዎ እቲኣ ሱ ዝተረኸበላ ቦታ ሕጂ ታቢንቶ ክገርመኩም ካብቲኣ ዝተቐዳሓላ ቦታ ምስቲ ሰብኣይ ኣዝዩ ቀረባ እያ ርሑቅ ኣይኮነትን ሕጂ እዛ ቦታ ሃማን ብሰፊሕ እያ ኮ ትደልያ ብሰፊሕ እዮም ኮ ደልዮም እዛ ቦታ ኣበይ ተራሂቡ ዘሎ ሕጂ ከመይ ገይሩ እቲ ነብሲ ሃንደበት ማሊ ምሸት ኣብዚ ኣብ ቦታ ክፀንሖም ክእል ነይሩ ብጣዕሚ ዝገርመካ እቲ ቦታ ኮ ብብዝሒ ትደሊ እቲ ባሕሪ ብሰፊሕ ደልዮም እዮም ፖሊስ ሕጂ ሃማን ዝሓለፈ መግለፂ ዘውፅዎ ኣብቲ ባሕሪ መሊሾም ከይዶም ደልዮም ኣብታ ለዓን ሕጂ ከዓ ኣብታ ለዓን ፀኒሑ ወይ ብጫፍ እታ ባሕሪ ኣብታ ዝበልኩኹም ቦታ ብትሕቲ ታቢንቶ ኡባላን ባት ትበሃል ሃማን ምሕምባስ ኣብላ ትስእሊ ትሪእዎ ኣለኹም ኣብኡ ፀኒሕዎም ይብሉ ኣለው ስለዚ ኣብዚ እዋን ከቢድ ግዜ እዩ ነቶም ስድራ ፅንዓት ይሃብኩም ሓይሊ ይሃብኩም ተስፋ ዘይምቁራፅ ጳውሎስ እንታይ ዝመስል ቆልዓ እቲ ቪድዮ ሪእናይ ሃማን ንዕድሚኡ ብጣዕሚ ዓብ ዝነበረ ሓያል ቆልዓይ ነይሩ ሕጂ ከዓ ኣብቲ ቤት ትምህርቲ እዚኣ ትሪእዋ ዘለኹም መምህር ናቱ ሃማን ተሳኢላ ዘላ በዓል ንሳ በዓል ኩሎም እቶም ኣብቲ ቤት ትምህርቲ ዝሰርሑ ሰባት ክፍተሹ ተስፋ ይገብር እቲ መገዲ ብልክዕ እቶም ስድራ ክከድዎ እቲ ናይ ሕጊ መገዲ ማለት ኣብኡ ድሕር ከይብሉ ንሕና ከዓ ኩሉ ክንሕግዞም ንኽእል ከም ንሕግዞም ንዓይ ርዱእ እዩ እሶም ጥራሕ ክዛረቡ ኣለዎም ክሓቱ ኣለዎም ሕጂ ግን ኣብ ግዜ ሓዘን ስለ ዘለና ብዙሕ ሰብ እዩ ብዛዕባ ጳውሎስ ተሻኢሉ ነይሩ ብዛዕባ ጳውሎስ ሓሲቡ ነይሩ ኣነ ሃማን ብጣዕሚ እስካብ ሕጂ ክገሪሙኒ ዘሎ እዚ ጉዳይ ተስፋ ነይሩኒ እስካብ መጨረሻ ሰከንድ ጳውሎስ ብሂወት ከም ዝርከብ
كم عينت حساب نيرني ويويش نيرني سلازي تحزن تكله مس حلفه تيوم سدرا اي هوب وجم ناب حزبي كزاربو انتاي زد اليوم وي بناتنا مقدي تيوم نحنا بيوتيوب بزعبو زارب زنبرنا اب تيك توك بزعبو بروجرام نسرح زنبرنا قصنا خفيدنا مالت بشمنا بزحات علو كحجوز زدلين ابانا قريبهم مسانا هين مهين تباهيلهم كنغرونا نعنا نحنا انتاي كنغبرو لهم نعم يكنلي سلام علتي كبرات احوات